شما سرپد ئے کہ بالاچ بلوچ آ 29 اکتوبر ءَ وتی لوگ آپسر ءَ چہ مات ءُ پتانی دیما برگ بوت ءُ چست کنگ بوت ءُ سی ٹی ڈی آئی ءَ برت ءُ 21 تاریخ ءَ نومبر ءَ آئی ءِ کورٹ ءَ پیشی ہم بوت ءُ آئی ءَ 10 روچ ءِ جسمانی ریمانڈ داتگ کہ 10 روچ ءَ پد آئی ءَ را بازیاب کنیں، بلے چوش نہ بوت۔ ہمے ملک گوشی کہ منی قانون ءَ ایکسپٹ بکنے، منی لا ءَ ایکسپٹ بکنے، بلے ہمے ملک ءَ وتی لا وت پروشتا۔ وھدے کہ یک مردمے کہ جسمانی ریمانڈ ءَ دیگ بیتیں، گڑا لا ءِ مطابق ءَ نہ مردم ءَ مینٹلی نقصان دیگ بیتیں، ٹارچر کنگ بیتیں، نہ آ فزیکلی ٹارچر کنگ بیتیں۔ بلے اے ملک ءَ وتی قانون پروشتا، ہمے مردم کہ جسمانی ریمانڈ ءِ تہا بوتا، آئی ءِ جون دور دیگ بوتا، کوہ ءُ گیابان ءَ انتکا۔ انچو کہ شما سرپد ئے کہ بالاچ ءِ فیملی ءَ بالاچ ءِ انصاف دیگ ءِ واسطہ اور سی ٹی ڈی ءِ کہ ہما خلاف ءَ ایف I R درج کنگ ءِ واسطہ او ہما کہ گار ءُ بیگواہیں مردماں کہ آ سی ٹی ڈی ءِ کسٹڈی ءَ ریاست ءِ زندانانی توکا بند ءَ، مارا ہمے یقین دہانی ءَ بکنن کہ باندا روچ ہمے کہ گار ءُ بیگواہیں مردماں آ دروگیں میڑ ءِ نام ءَ جنگ مہ بنت، انچو کہ بالاچ دور دیگ بوت، آ دگہ مسنگ پرسن کہ استاں آ دور دیگ مہ بنت۔ گڑا آ مروچی سیمی روچ انت کہ زہرشانی برجاہ انت، نندانک برجاہ انت۔ نندگ دو روچ ءَ فدا احمد، شہید فدا چوک ءَ بوتا ءُ مروچی چوک ءَ ہیئرنگ بوتا کورٹ ءَ، گڑا ہمدا کورٹ ءِ دیما روانکے کشت ءُ فدا چوک ءَ چہ ادا اتکگاں۔ ادا کہ اتکگاں گڑا اے گوشگ بوتا کہ 12 بجہ ڈیسیژن زورگ بیت، فیصلہ شمارا گوشگ بیت انت۔ ایشی باوجود تا بیگاہ نشتگاں، 12 بجہ چہ بگر تا بیگاہ اور یک شلا رتکاں، پدا زالبول بوت، گونڈو اتکاں، انچو ریاست ءَ مارا انچو مجبور کتا کہ ما تاب ڈلیوار ءُ سردی گرمی مئے واسطہ ہچ نہ انت۔ ما کسانی کسانی زہگ ہوار بوتگاں، اے زہرشانی ءِ توکا انچو بزگ بوتگاں کہ اور یک شلا رچگا بوتا۔ اور ریاست اے گپا وتی، اے گپا بزان کہ آ ہمینچو زوراکی کا، ہمینچو مردم کشیت، بلے بلوچ سیاست ہلاس۔